أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. سورة النساء دویم ایسا شروع او پای کے احکام ذکر کول بین الرائی والرعیت. آغا احکام چپائی باندی اصلاحات لا پمیند رائی و درعیت کی. اس رائی و رعیت پخفلہ کی یودی دو قرآن و سنت تابدار دی و جہاد کئی. تو گبیاؤں یو رائی اول قرآن و سنت تابدار نہیں یو تو پا ملک کی دا اللہ دا دین بیان نشی کولے نو ملک پریدا و بل ملک تا دین الارشا. ان الذین توفاهم الملائکہ یقیننا کسان چروحالی دا غینم ان الذين توفاهم الملائكة يقيننا كسان روح لداغين ملائكة ظالمی انفسهم تدا سیال کے چغی زیادے گونگی پزان ملائک روح اخلی او دا پزان زیادے کڑو. یو ملک کے دالا دا دین خدمت نشکولے او دے کی پاتی کے دا قالوا فيما كنتم نوائیو ارد ملائکہ سکی ویتاسو قالوا كنا مصرفین فی الارض نوائی دئیو منگا کمزوری شویو پزمکا کے. قالوا ولم تكن ارض اللہ واسعتا نوائیو ارد فرشتیان وزمکا دا اللہ فراخا فتحاجروا فیها چتاسو اجرت کرے پدی کے چه پدی ملک کے دے دخلائی دین خدمت نشکول پر خودے بدیو. فاولائکا مأواهم جہنم وندا کسان چی زائد جہنم وساعت مصیرہ بد زائد رات لویدہ جہنم. اشارہ دیتا چه او ملک کی بادشاہ ظالم دے ہوتا دخلائی دین خدمت نشکولے اگر ملک پریدہ و بل ملک تا تنازا ملک خدا تنگنیس پائے گدا لنگنیس دا خدای ملک تنگ نو دا ملنگ پیشا لیدوی. الا المصرفین من الرجال والنساء مگر کمزوری سڑو دا خدنا والولدانی و دا معشماننا لا صدیون حیلتان چتوان لری دخلاس دو ولا یعتدون سبیلا او نمومی لار. یو سڑے دے یو خزا دا یو معشوم دے چلا غی وصل رسی دا عمل کا وطیم شی لار معلوم ندا وپاتش نو خیر دے. فاولائکا صلی و یافوانم ندا کسان چیزی زرد اللہ چافبو کی دینا وکان اللہ غفورا غفورا دے اللہ فکون کے و بہن کے. ومن یہاجر فی سبیل اللہ چاچے ہجراتو کا بلا رضا اللہ کے یجد فی الارض مراغمن کثیرا وسعا. وشپگم قان حکم الہجرت فی سبیل اللہ چدا اللہ پا دین کی ہجرت کوئی کتا یو ملک نبری دی دا خدای دا دین خدمت تا بیان درات دا شرک او دا بدعاتو تا نو بل ملک تلار شا.
ومن يهاجر في سبيل الله چاچه هجرت کا پلار دا اللہ کے یجد فی الارض ابم بزمکا کے مراغمن کثیر و سعا غنیمتنا ډیرا و فراختیا اللہ لدیر سور کی او چاچه دا خدای دین دا پارا خپل ملک پر خدای اللہ اغلا ډیر خوشحاله ورکړي زما شری وی قد جربنا ذالک مرارا دامون ډیر زر ازمایلی دي محمد ابن عبدالوهاب رحمه الله یو عجز عالمو اغبا توحید بیانونو خلقو بعد کلو نیستو شڑبه کله چې باغه دی او ملک اوت دی او کلی نبوه اخکلش نو پنار روانو آیاتون بیوی ومن يهاجر في سبيل الله يجد في الارض مراغما كثيرا وسعا او آیاتون بیوی ويرزق من حيث لا يحتسب ومن يخرج من بيته مهاجرا الى الله ورسوله او سوچ ہوا تد کورنا ہجرت کونکے الاللہ ورسولی پارد قرآن و سنت اللہ تا پیغمبر تا اند پارد قرآن و سنت سم یدرک الموت او بیارا گر گدر مرگ یعنی پنارا کی پہ مرگ راوے فقد وقع اجرو علاللہ نو بتائی سرا ثابت شاجر پا اللہ باندے دے مہاجر اولی کرے شو فقد وقع اجرو علاللہ تاکی سرا ثابت شاجر پا اللہ وکان اللہ غفور رحیم او دے اللہ بہن کے مہربانا بولی زمانگا